بلوچستان ءَ پہ ہمے گپ کہ استیں نوکیں گپ نہ ایں۔ لیکن ما، مئے بلوچستان ءَ کہ است ہر روچ یک مردمے چست کنگ بی، کس نہ عدالت آئی نوٹس ءَ زوری، نہ حکومت آئی نوٹس ءَ زوری۔ بی این پی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ، 26می آئینی ترمیم ءِ جند رد انت، درستیں چیز دئیگ بوتگاں، کس نہ زانت کہ 26می آئینی ترمیم ءَ چے ہوار انت۔ ووٹ زورگ ءِ واستہ پارلیمنٹ ءِ باسکانی ترس ءُ بیم ءِ آماچ کنگ، زر ءِ لالچ دئیگ در آئینی انت۔ بلوچستان ءَ ہوار جنگ ءُ مردمانی بیگواہ کنگ نوکیں گپے نہ انت۔ بلوچستان ءِ معاملہ ءِ سرا آمید گس ہم نوٹس زرت نہ کنت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیر دستی ءَ پبلک سیکٹر ڈیولپمنٹ پروگرام ءِ پیشرفت درگت ءَ جائزہ دیوانے بوتگ۔ دیوان ءَ سروزیر ءَ تران کتگ، گوشتگ، راجدپتر ءِ اولی بر منظور بوتگیں دیمروی منصوبہانی بچت ءِ بار جوڑ کنگ بوتگ۔ بلوچستان اسمبلی دیوان ءَ چیئرمین آف پینل میر خیر جان بلوچ ءِ سروکی ءَ بندات بوتگ۔ دیوان ءَ صوبہ ءِ امن ءُ ایمنی ءَ ہوار عوامی گہبودی سئے قرارداد پیش کنگی بوتگاں۔ پیسریگیں باسک اسمبلی مرحوم میر ہمایوں مری ءُ مرحوم سردار رضا محمد بڑیچ ءِ واستہ فاتحہ خوانی کنگ بوتگ۔ کوئٹہ پریس کلب ءِ دیما بلوچستان نیشنل پارٹی ءِ چیر دستی ءَ گل ءِ بنجاہی راہشون آغا خالد، دلدوست ءُ غریب شاہ ءِ کشندہانی دزگیر نہ کنگ ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، بلوچستان ءِ انتظامیہ ءِ مجرمانہ خاموشی ءِ سبب ءَ کشندہ دزگیر کنگ نہ بوگ ءَ انت۔ گوستگیں روچ ءَ کاران ءَ زور ہوار جتگیں عبیداللہ ثقافی ءِ کہول ءُ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ زہرشانی روانکے کشگ بوتگ۔ روانک شہر ءِ جتائیں دگانی سرا گشت جنان ءَ چیف چوک ءَ مچی دروشم ءَ بدل بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، عبیداللہ ثقافی ءَ اگاں ردی یے کتگ، آمید گس ءَ پیش کنگ بہ بیت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوں تیوگیں صوبہ ءِ بلدیاتی ادارہاں گوں گند ءُ نند کتگ۔ بلوچستان ءِ سروزیر، چیئرمین ضلع کونسل ءُ میونسپل کارپوریشن ءَ جیڑہانی بابت ءَ سرپدی داتگ۔ بلوچستان ءِ سروزیر ءَ بلدیاتی ادارہانی فنڈ ءَ 100 درسد گیش کنگ ءِ جار جتگ۔ بلوچستان ءِ دمگی مردمانی واستہ سی پیک، ہاس کر ٹرانسپورٹ، نوکیں میان ماڑیانی جوڑ کنگ ءُ بازیں روزگار ءِ موہ ودی کنت۔ دگ، بندرگاہ ءُ توانائی پلانٹاں ہوار بازیں بنکی منصوبہانی تہا ہنرمندانی واستہ روزگار ءِ موہ ہم ودی کنت۔ ضلع پشین ءِ دمگ ءَ سیکیورٹی فورسز ءُ مبینہ تیرگواری ءِ تبادلہ ءَ مبینہ وت کش ءَ وتا تراکناکیں مواد ءَ گوں ترکینتگ۔ تراک ءِ آسرا ءَ سئے مردم بیران، دو مردم فرار بوتگ۔ سیکیورٹی فورسز ءَ دمگ انگر کنان ءَ سرچ آپریشن بنا کتگ۔ بنشون ءِ ردا مبینہ تیرگواری ءَ دو ساتھی ہما موہ ءَ جستگ انت، آیانی شوہاز ءِ واستہ سیکیورٹی فورسز ءِ گیشیں نفری طلب کنان ءَ سرچ آپریشن بنا کنگ بوتگ۔ کوئٹہ ءَ کانگو وائرس ءِ یک دگہ کیسے دیما اتکگ۔ ہسپتال انتظامیہ ءِ ردا 50 سالی نادراہ ءِ ہون ٹیسٹ پازیٹیو اتکگ۔ چہ ایشی ءَ پد روکیں سال ءَ کانگو وائرس ءِ کیسانی کچ 39 ءَ سر بوتگ۔ بنشون ءِ ردا ریلوے لائن 1 ءِ واستہ فیز 1 ءُ فیز 2 دوئینانی جتا جتائیں معاہدہ باں۔ فیز 1 ءِ تہا 3.2 ارب ڈالر ءِ نوکیں معاہدہ آؤکیں ماہ ءَ طے بوگ ءِ گمان انت، چوشکہ دومی فیز ءِ واستہ معاہدہ ءَ چہ پیسر فیزیبلٹی اسٹڈی فرسٹ فیز سرجم بوگ ءَ پد باں۔ بنشون ءَ گوشتگ، اولی فیز ءَ کراچی ءَ چہ حیدرآباد ءُ حیدرآباد ءَ چہ ملتان ریلوے لائن ءِ نوکاری بیت۔ کراچی پریس کلب ءَ میڈیا ءَ چہ تران کتگ۔ وکیل ءَ گوشتگ، 26می آئینی ترمیم ءِ وسیلہ ءَ آئین ءِ بنیادی ڈھانچہ بدل کتگ۔ آئینی بینچ ءَ آئینی آمید گس گوشگ بیت۔ اے بینچ زیر التوا مقدمہاں نہ ٹہینیت، بلکیں درائیں جج انصاف ءَ ابید پارلیمان ءَ وش کناں۔ کراچی بار ءِ صدر عامر نواز وڑائچ ءَ آئینی ترمیم ءَ عدلیہ ءِ آزادی ءِ واستہ تاوان بار انت۔ ایڈوکیٹ منیر اے ملک ءَ گوشتگ، ترمیم منظور کنوک ہرچی بگوشیت، ما آئینی بینچ ءَ آئینی آمید گس گوشیں۔ لیاری ءَ سوئی سدرن گیس کمپنی ءَ زر گرگ ءِ نوکیں راہبندے زرتہ۔ گیزر کارمرز کنے شر یا نہ کنے شر، گیشیں بل دئیگ کپیت۔ مہلوک ءِ گوشگ انت ما گیزر کارمرز نہ کنیں، ایشی ءَ ابید مارا بل ءِ مد ءَ زر گرگ بوگ ءَ انت۔ بنشون ءِ ردا کنلکل ڈیفالٹ چارجز ءِ نام ءَ 2085 کلدار گیشیں بل دیم دئیگ بوگ ءَ انت۔ ملیر ءِ دمگ گڈاپ ٹاؤن ءِ ورناہانی واستہ لیب ءُ گوازی ءِ آسراتی ءِ کمی انت۔ لیبی پٹ ءِ نہ بوگ ءِ سبب ءَ دمگ ءِ چک ءُ ورنا ہاکانی توک ءَ لیب کنگ ءَ لاچار انت۔ چہ ایشی ءِ سبب ءَ آہانی صحت ءِ سرا رد اثرات کپگ ءَ انت۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ جار ءِ سرا خضدار عبدالرزاق ڈاکخانہ چوک ءَ چہ روانکے کشگ بوتگ۔ تفصیلات ءِ ردا خضدار ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ مرکزی جار ءَ پد روانکے کشگ بوتگ۔ خضدار ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ روانک ءَ ہواریں مردماں پلے کارڈ گون بوتگ۔ سندھ ہائی کورٹ ءَ سینئر پولیس افسر ءَ فرمان داتگ کہ بلوچستان ءَ چہ سیادی داروکیں ہشت گار ءُ بیگواہیں نودربر 4 نومبر ءَ داں پیش کنگ بہ باں۔ جسٹس صلاح الدین ءُ جسٹس عدنان الکریم میمن ءَ ہوار دو باسکی بینچ ءَ سیکرٹری داخلہ، آئی جی پولیس، ایڈوکیٹ جنرل ءُ ایڈیشنل پراسیکیوٹر جنرل ءَ ہم 4 نومبر ءِ واستہ نوٹس شنگ کتگ۔ کشمور ءَ دان ءِ کشار تیار انت، نوکیں سیزن ءِ فصل مارکیٹ ءَ ہم سر بوتگ، بلے زمیندار ءُ دہکان کارانی جنجال کم نہ بوتگ انت۔ زمیندار ءُ دہکان کاراں ہندی بیپاری ءُ مل مافیا ءَ گوں دوئیں دستاں لٹ ءُ پل کنگ ءَ انت۔ شہداد کوٹ ءَ یکے گیس ءِ جند نے، دومی نیمگ ءَ گیس ءِ بل ہم دو سری کایاں۔ چہ ایشی سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ مہلوک ءِ گوشگ انت ہمک ماہ ءَ ما مزنیں کساسے ءَ بل دئیں، بلے گیس مارا دئیگ نہ بیت۔ بنجاہی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ، معاشی اصلاحات ءِ سرا عمل درآمد کنگ ءَ ابید پاکستان ءِ گورا ہچ چارہ نیست۔ بنجاہی سرکار ءِ ہرچ درچ ہم کم کنگ بوگ ءَ انت۔ امداد ءَ ابید سرمایہ کاری ءِ سرا انحصار بوگ لوٹیت، تاوان ءَ ہلوکیں ادارہانی نجکاری بیت۔ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ، سائنس ءِ پڑ ءَ دیمروی ءِ ہاترا ڈیجیٹلائزیشن ضروری انت۔ پاکستان ءِ ورنا جدید ٹیکنالوجی ءَ چہ فائدگ زورگ ءَ انت۔ نوجوان نسل نوکیں تصورات ءِ سرا کار کنگ ءِ ضرورت انت۔ 3D printing ءِ پڑ ءَ نوکیں در پچ بوگ ءَ انت۔ مئے ہند ءُ دمگ قدرتی وسائل ءَ چہ چکار انت۔ یک ماہ ءِ واستہ لین ءِ یک یونٹ ءِ نیاد 17 پیسہ ءِ کمی ءِ جار جنگ بوتگ۔ سینٹرل پاور پرچیزنگ ایجنسی ءَ ماہ ستمبر ءِ ماہانہ فیول ایڈجسٹمنٹ ءِ مد ءَ لین ءِ نیاداں کمی ءِ درخواست جم کتگ۔